أعوذ بالله، السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ تھوڑا زیادہ کر۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين۔ صلوات وعلى سيدة جليلة مقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ والمغزوة جهرا، جݙاں لٹی چٹا ݙینہہ آئی۔ سيدة نساء العالمين، اکھ بند کر کے صلوات۔ میری لاش نہ چا، میں اکبر نہ ہاں۔ تے عباس نے رووا لوایا، میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ ݙیہدا ریہاں ٹیک تلیاں تساں اوکھا اکبر۔ اچھا، جیڑھے چپ کر ڳئے وے، ٻچڑاں دیاں لاشاں پیو سوکھیاں چیندن۔ میں ݙیہدا ریہاں جیویں ٹیک تلیاں تساں اوکھا اکبر۔ چلے ٻکرے جیون نمبر۔ غازیا، تیݙے ڳل وچ اکبر وے پایا، تیݙا پتر ہاں ساتھ نبھایا۔ میݙی ہے مجبوری ہے، ہتھ کوئی نہیں، توں تھکا ہوئے سائیں۔ میݙی لاش نہ چا، میں اکبر نہ ہاں۔ تے عباس نے رووا لوایا، میں ݙیہدا ریہاں جیویں ٹیک تلیاں تساں اوکھا اکبر۔ میں ݙیہدا ریہاں جیویں ٹیک تلیاں تساں اوکھا اکبر۔ مجبوری، ہتھ کوئی نہیں، توں تھکا ہوئیں سائل۔ میݙی ہے مجبوری، ہتھ کوئی نہیں، توں تھکا ہوئیں سائل۔ ہک بند میں ٻیا پڑھداں چاچا، اللہ تہاݙی پوری اتارے۔ چٹیاں ݙاڑھیاں آلے، اللہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ ہے مجبوری، ہتھ کوئی نہیں، توں تھکا ہوئیں سائل۔ پہلے ٻچڑے جیویں سلیم۔ غازی آہدا ہے، او کیڑھی فوج ہے جیندا میں جرنیل آں، آکھے قدماں تے ہتھ لا کے، نہیں سمجھ آندی کیوں چپ ٻیٹھا اکبر جیہا پتر۔ نہیں سمجھ آندی کیوں چپ ٻیٹھا اکبر جیہا پتر۔ وقت پڑا۔ نہیں سمجھ آندی کیوں چپ ٻیٹھا اکبر جیہا پتر۔ ہک ویݨ ٻیا کر ݙیندے فدا حسین۔ ہک ام البنین دے شیر دی خاطر کئی لکھ بدمعاش بلائے ڳئے۔ ݙے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے۔ آہدا پیا کر قتل عباس کوں کربل وچ ودھ عید توں جشن منائے ڳئے۔ شبیر دے ڳل تئیں پہنچݨ لئی عباس دے ہتھ کٹے۔ کالے ٻچڑے جی۔ شبیر دے ڳل تئیں پہنچݨ لئی عباس دے ہتھ۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ ہک ام البنین دے شیر دی خاطر کئی لکھ بدمعاش بلائے ڳئے۔ ݙے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے۔ سݙوائے۔ کر قتل عباس کوں کربل وچ ودھ عید توں جشن۔ جوانی ہووی میݙا چن ٻچڑا۔ تے شبیر دے ڳل تائیں پہنچݨ کیتے۔ تے عباس دے ہتھ کٹوائے۔ یار تھک پئے ہو؟ چلو ہک ویݨ ٻیا پڑھ ݙیاں۔ آہدا پیا چائیاں پانویں چلہ شاہ، وے ڈھیر سئیاں جی، جے غریب نسی سݙوایا۔ ترائے واری آکھسی ہائے غربت جݙاں لاش عباس۔ واہ واہ۔ جوانی ہووی میݙا ٻچڑا۔ ترائے واری آکھسی ہائے غربت جݙاں لاش عباس۔ عباس، ہݨ میں غریب ہاں۔ ترائے واری آکھسی ہائے غربت جݙاں لاش عباس۔ وت پڑھاں، لکھ دفعہ ہتھ نہ ٻل، جوانی ماݨے۔ ترائے واری آکھنے ہائے غربت جݙاں لاش عباس۔ اللہ گواہ ہے، ݙوہیں ہتھ کمر تے رکھی ودا ہے، آسے پاسے ݙیکھ کے آہدے لوگو، ہݨ میں غریب ہاں۔ یقین کرائے، نجف دے پاسے منہ کر کے آہدے بابا، میݙے مال مک ڳئے۔ بابا، میݙا غازی لہہ ڳئے، میݙیاں بھیݨیں ڄاݨن۔ واہ واہ۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ سائیاں پاکاں مہربانی فرما ݙتی، موسم ٹھیک ہو ڳیا۔